انسان سائنسي ۽ ٻين علمن جي عروج باوجود نه ڪائنات جي رازن کان واقف ٿيو آهي ۽ نه ئي اڃا پنهنجي زندگيء جي مقصد کي ڄاڻي سگهيو آهي. انسان عام جذبن، سطحي علم ۽ غافل سوچ ۾ غرق آهي. تنهن ڪري خاص الخاص انساني درجو حاصل نه ڪري سگهيو آهي. اڄ سائنس ثابت ڪيو آهي ته ڪائنات هڪ ذري مان ٺهيل آهي پر صوفين ڪئي صديون اڳ چيو ته ڪائنات جو هر ننڍو وڏو وجود هڪ جز آهي. جز کان ڪل ڏانهن پنڌ ۾ ڪيئي ڪهڪشائون ۽ حيرت انگيز حسناڪيون رستي جو ڏس ڏين ٿيون. سنڌي سماج جي ڊگهي ڀوڳنائن جي سفر ۾ خبر ناهي قدرت کي ڪهڙي سجهي جو جنگ جو ميدان بڻايل امن جي ڌرتي سنڌ ۾ هڪ اهڙي شخصيت جو جنم ٿيو جنهن دنيا ۽ ڪائنات جي فڪر جا رخ ئي بدلائي ڇڏيا. قومون، ملڪ، سماج ۽ پنهنجي شاعرن وسيلي سڃاتيون وينديون آهن. سنڌ، سنڌي قوم ۽ سنڌي سماج جي سڃاڻپ جو اهڃاڻ شاهه لطيف آهي. هي سدا حيات شاعر سنڌي سماج جي سموري چڱائي، سموري سونهن ۽ سموري سچ جو ڄاڻو، امين ۽ ترجمان آهي. عظيم انسان روز روز پيدا ڪونه ٿا ٿين ۽ جڏهن پيدا ٿين ٿا تڏهن اهي قوم جي نئين جنم جا ساکي بڻجن ٿا. هنن جو پنهنجي دور سان رابطو هوندو آهي ۽ اهي تاريخ جي ان گهڙيء لاء پنهنجي ذات ۾ پراڻي ۽ نئين ٻنهي جا ترجمان بڻجي بيهندا آهن. اهي نمايان صلاحيت جا مالڪ ٿين ٿا، طاقتور ۽ بيحد اهم ۽ قوم لاء نيون راهون جوڙين ٿا ۽ اڳتي وڌڻ لاء هو رهنمائي ڏيندا آهن. اهي پاڻ سان ڪو خواب، ڪو آدرشي فڪر، ڪا فطري ڏاهپ کڻي ايندا آهن، جنهن سان هو پنهنجي ماڻهن کي ٻڌائيندا آهن، بلڪه ثابت ڪري ڏيکاريندا آهن ته انهن کي ڪهڙيء طرح پاڻ کي تيار ڪرڻ کپي جو پنهنجي اجتماعي زندگيء ۾ هو راهه جي سڀني هيٺ مٿاهين، ڌوڪن ۽ دولابن کان بچي سگهن. لطيف سائين 1690 يعني 1102 هجري ڏيرن فقيرن جي تاريخي ڳوٺ سوئي ڪندر ۾ پيدا ٿيا ۽ سندن پيدائش کان ٽي سال اڳ ٻه همنام وڏا ڀائر پيدا ٿيا پر حال حيات نه رهيا. لطيف سائينء جي پنهنجي ڀائرن جون پٺيون سوئي ڪندر ۾ موجود آهن. لطيف سائين تاريخ جي ان دور ۾ جنم ورتو، جڏهن سنڌ مڪمل طور مغلن جي قبضي هيٺ هئي، هي اهو دور هو، جڏهن سنڌ ۾ هر طرف افراتفري ڦهليل هئي. خود لطيف سائينء سان ڪلهوڙن جي عداوت، سنڌي ٻوليء تي پارسي ٻوليء جو لساني غلبو، اهي سڀئي هڪ ئي سلسلي جون ڪڙيون آهن. اهڙي تاريخي پس منظر ۾ لطيف سائين پنهنجي دور جو باغي ٿي اڀريو، جيڪو ان دور جي مروج ۽ تسليم ٿيل تربيتي سرشتي جي پيداوار هرگز نه هو، بلڪه هو پنهنجي ذات ۾ هڪ نئون ۽ انوکو ڪردار ٿي سامهون آيو. هڪ نئين انسان طور جنهن پنهنجي سنڌي قوم کي پنهنجي فڪر ذريعي نئون ساهه ۽ تازگي پيدا ڪئي. لطيف سائين سنڌ ۽ سنسار جي نئين زندگيء لاء پنهنجي سڄي عمر، پنهنجو سڄو وقت ۽ پوريء طرح سان پنهنجو فن ۽ فڪر ڏنو. اهو ئي سندس مقصد حيات هو. سندس ڪامل تانگهه ۽ ڪوشش ۽ ان کي حاصل ڪرڻ لاء سندس غير رواجي حوصلو ۽ همت، اهي ئي ان جي عظمت جون نشانيون آهن. اهڙي ڪردار لاء لکيو ويو آهي ته شاهه جو شعر. اسان وٽ اسان جي ان اڀريل قومي شعور جي احساس جو اظهار، اسان جي سماجي وجود جي اهميت ۽ ان جي قسمت جو بنيادي سوال جو نشان آهي. شاهه جي حساس ذهن ۾ سنڌ، سنڌي سماج جي غلاميء جي جهنم جي خلاف ڪنهن پر بهار ۽ روح پرور بهشت جو خواب جلوه گر ٿيو. سنڌ جي رياست، سنڌ جي مذهب ۽ سنڌ جي تهذيب کي پنهنجو سڏڻ ۽ ان ۾ پنهنجائپ جو هنر پيدا ڪرڻ شاهه جي شعر جو ڪمال آهي. ڇو ته اهو جذبو، امنگ ۽ ان جي معنيٰ شاهه جي دور ۾ سنڌ ۽ سنڌي سماج جي اصلي ۽ صحيح رخ جي ترجماني ڪري ٿي. لطيف سائين جي عمر جا 63 سال سنڌ جي اتحاد ۽ آزاديء جي جدوجهد جا سال هئا. جوڳيئڙا جهان ۾ نوري ۽ ناري، ٻري جن ٻاري، آئون نه جيئندي ان ري. ڪني ماضي من ۾، ڪني استقبال، حاصل جني حال، آئون نه جيئندي ان ري. لطيف سائينء کي نه رڳو تاريخ جي ڊگهي سفر جو شعور هو، پر کيس مستقبل ۾ سنڌ کي درپيش خطرن ۽ انديشن جو به ادراڪ هو. لطيف تاريخ جو امر ۽ بنهه يڪتا انسان هو. هو جڏهن پنهنجي دور ۾ مغل حڪمرانن جي گهرو ويڙهه، ملڪ ۾ خانه جنگي ۽ انگريزن ۽ فرنگين جي پيش قدميء جا اهڃاڻ ڏسي ٿو ته چئي ٿو. بندر جان ڀئي، تا سکاڻيا م سمهون، ڪپر ٿو ڪن ڪري، جيئن ماٽي منجهه مهي، ايڏو سور سهي، ننڊ نه ڪجي ناکا. سمن کان پوء ته سنڌ ۾ سورن جو سلسلو اهڙو جڙيو جو اڄ تائين ڪونه ٽٽي سگهيو. ارغونن، ترخانن ۽ مغلن سنڌ کي غلام رکيو ۽ لطيف سائين زندگيء جا شروعاتي 40 سال ته جهڙوڪ سنڌ جي مغلن هٿان غلامي پاڻ ڀوڳي. لطيف سائينء جي عمر 28 سال هئي ته جهوڪ وارو هاڃو ٿيو. ۽ 15 سالن کان پوء جڏهن لطيف سائين جي عمر 43 سال هئي ته سترهن سئو ٽيٽيهن ۾ ڪلهوڙن هٿان مخدوم عبدالرحمان کوڙن واري جي شهادت ٿي. هن صورتحال لطيف سائين کي جهنجهوڙي ڇڏيو. ٻالڪپڻي کان وٺي پنهنجو پاڻ ۾ گم رهندڙ عبداللطيف قدرت جي راز ۽ رمز ڄاڻڻ لاء اڪيلو جيڏانهن منهن پوندو هيس، ڏينهن جا ڏينهن اڪيلائيء ۾ گهاريندو هو. هڪ ڀيري واء لڳڻ ڪري ڪنڊي واري ماڳ کي مٽي ورائي وئي ۽ لطيف جي جسم تي پڻ لٽ چڙهي وئي. ان حالت ۾ کيس ڏسي شاهه حبيب جي دل ڀرجي آئي ۽ چيائين، لڳي لڳي واء، ويا انگڙا لٽجي. والد جو هي دلنواز آواز ٻڌي شاهه لطيف پڻ ساڳئي جذبي سان جواب ڏنو ته پئي کڻي پساهه، پسڻ ڪارڻ پرينء جي. شاهه لطيف جو هي جواب جنهن ۾ ساڳئي اندازي سان وراڻي ڏني وئي آهي، سو 15 سالن جي ٻالڪپڻي واري لطيف جي اعليٰ شاعراڻي شعور جو آئينو آهي. پر ان کان وڌيڪ اهو سندس اندر جي روشني ۽ روحاني رتبي جو ثبوت آهي. هي هڪ بنيادي ۽ بي بدل ڏات آهي، جنهن جي اڳڪٿي سخي هاشم شاهه مٽياري واري هن طرح ڪئي هئي ته، حبيب مان لطيف جي خوشبو ٿي اچي. ۽ وري جڏهن لطيف سائين 18 سالن جي عمر پنهنجي والد حبيب شاهه سان گڏ ٻيهر مليو ته درويش هاشم شاهه لطيف سائينء کي محبت جي نگاهه سان ڏٺو ۽ دعا ڏيندي چيائين ته، لطيف جو چراغ روشن رهندو. هي ڏات ڏيئو جڏهن غلامي ۽ گمراهي جي اونداهيء ۾ لاٽ بڻجي پنهنجي جوت جرڪائي ته سنسار جي سموري سچ ۽ سونهن کي سميٽي پنهنجي شاعريء ۾ اهڙي نموني پرويائين ته فڪر جا ڄڻ ته ڪيئي گل ڦٽي پيا. لطيف سائين جي شاعريء ۾ ڪردارن جي ڄڻ ته ڪا کاڻ آهي. ڪن جي سوچ سهڻي ته ڪن جي ڪيفيت ڪمال، ڪن جي لوچ ۽ لوڏ به لک لهي، ڪن جو حسن به حورن کي حيرت ۾ آڻي وجهي ته ڪن جا ٻول به ٻاٻيهي مثل، ڪن جي جوت ۽ جذبا رنگين رونق ڀريا ته ڪن جا حوصلا وري هماليا کان به اوچا ۽ ارڏا. هنن جون محبتون من موهڻيون ۽ ويچار به واهوندي جي واء وانگر خوشبودار. هنن جا وڙ به سوئڙا ته انگ به اڇا ۽ اجرا. اکين ۾ مينگهه ملهار ۽ صورت سڀ جڳ موهيا. وري ڪرتڪار جو ته ڪو ڳاڻيٽو ئي ڪونهي. ڪنهن سر ۾ ڪاپائتيء جا سون ساريڪا هٿڙا ته ڪٿي وري ڪنڀر مٽيء جي راند ۾ رڌل. ڪٿي ڪنهن دڪان تي صراف، وينجهار ۽ سونارا زيورن جي زينت پيا وڌائين، ڪٿي ٿر جي ڏڪاريل ڌرتيء جو ڏڪار سٽيل اڃ ۽ بک ۾ پاهه پنهوار مينهن جا منتظر. ڪٿي سمنڊ جو سناٽو پار ڪندڙ واپاري ته ڪٿي وري وڻجارن جون ونيون، ويڳاڻيون ۽ ويچاريون. ڪٿي لوهار لوهه پيا ڪٽين، ڪٿي سوري سينگاريندڙ سرويچ ته ڪٿي عاشق زهر پياڪ ته ڪٿي رامڪلي جا رمتا فقير، مالوند ماڻهو ۽ محبت ڀريا مال ته ڪٿي ڪرهن جي قطار سان قطاريل اوٺار. ڪو اڪيلائيء ۾ الله جو آلاپ پيو ڪري ته ڪو محبوب جي محبت ۾ مجذوب. ڪي ڪوجها ته ڪي ملوڪ ماڻهو، ڪي راڻا ۽ راڄيا ته ڪي ديوانا، ڪي بکيا ۽ ڏکيا ته ڪي مايا جي موهه ۾ مست. ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج، ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بوء بهار جي. لطيف سائين ڄاتو ٿي ته سورن جي معنيٰ ڇا آهي، ڪائنات ڪيئن ٺهي، رب جا ڪهڙا راز آهن. صدين ۾ ڪيترن ئي ظلمن جون تاريخون سماج کي گرهه بڻائي ڳڙڪائي ويون يا آسمان ۾ ڪهڪشائون ٺهيون. هن کي خبر هئي ته سنڌ جي مستي سنڌوء سان آهي. کيس پهاڙن جي پنڌ ۾ پيرن جي پيڙا سان گڏ اڻ ڏٺي انديشن ۽ اهڃاڻن جي به سڌ هئي. شايد شاهه لطيف سائينء جو عشق الستي هو جو هو ڪوٽڙيء کان ڀٽ تي لڏي اچڻ تائين جا جوانيء جا ڏينهن گوندر ۾ گذاريا ۽ وصال جا سهسي خواب سندس جاڳندڙ اکين ۾ پيا ليئا پائيندا هيا. لطيف سائينء جي زندگي جوانيء کان وٺي پوئين دور تائين سندس ويهن ٻاويهن سالن وارو دور مسلسل طلب ۽ تلاش، پرجهه ۽ پروڙ وارو دور رهيو. لطيف سائينء جي ڪوشش ۽ ڪشالي ۾ اڳتي قدم وڌائڻ جي ڪري هيڏي لازوال شاعري جڙي راس ٿي. پنهنجي فڪر کي سنڌي بيتن ۽ واين ذريعي ظاهر ڪرڻ جو ڪم به شاهه سائين مسلسل ڪندو رهيو. سنڌ جي ماڳن مڪانن کي ڏسڻ، درويشن جي خانقاهن ۽ درگاهن جو ڀيرو ڪرڻ، سنڌي سماج جي مختلف ڌنڌي پيشي وارن وٽ ويهڻ ۽ عوامي زندگيء جي مطالعي ۾ سندس وقت گذريو. سائين جي زندگي تخليقي ۽ تعميري هئي، جنهن ۾ ڪمال جستجو سان گڏ ٻين لاء رهنمائي ۽ فيض ڏيڻ جا جذبا نمايان طور تي محسوس ٿين ٿا. ڀٽ کي وسائڻ کان پوء هن پنهنجي پورهيي کي هڪ عملي ۽ فعال اداري يا نظام جو روپ ڏنو، جيڪو هن طرح سان آهي. حبيب شاهه جي وفات بعد مرشديء جو مسند سينگاريو. ڀٽ تي فاقيرو انتظام قائم ڪيو. سماع ۽ ذڪر جو سلسلو ۽ راڳ جو ادارو قائم ڪيو. وڏن جي درگاهن جي سنڀال ۽ تعمير ڪئي. غلام سنڌ جي آجپي لاء ڏيهه پرڏيهه جي هم خيال ڌرين سان ملاقاتيون ڪيون. لطيف سائينء جي زندگيء جي ماضي وارن مرحلن جا اهڃاڻ نهايت اهم آهن، پر حقيقت ۾ شاهه جو رسالو ۽ شاهه جو راڳ ئي حضرت شاهه عبداللطيف جي زندگيء جا جيئرا جاڳندا باب آهن. رسالي ۾ شامل سندس ڪلام لطيف سائينء جي اعليٰ شاعري ۽ عارفاڻا بصيرت، ڊگهي ماضيء جو شعور، مستقبل کي درپيش انديشن ۽ خطرن جو مخزن آهي. ساڳئي وقت اهو سنڌي ٻوليء جو دائمي دستاويز به آهي. هي الهامي ڪلام عالمگير فڪر جو مظهر آهي. انسان جي زندگيء جي مختلف مرحلن ۽ موڙن جي باري ۾ انسان جي فطري جذبن ۽ احساسن جو عڪس آهي. اعليٰ انساني اخلاق ۽ ڪردار جو آئينو آهي. شاهه صاحب هجري سال 1165 مطابق 1752 ۾ لاڏاڻو ڪيو ۽ سندس هر سال 14 صفر تي سندس مزار ڀٽ شاهه تي ساليانو ميلو لڳندو آهي. لطيف سائين جهڙن آدرشي محسن شخص لاء چئي سگهبو ته هو خوب پنهنجو وارو وڄائي ويو ۽ هميشه وقت جي تاريخ ۾ امر ٿي ويو. مرڻا اڳي جي مئا، سي مري ٿين نه مات، جيئڻا اڳي جي جيئا، جڳ جڳ سي جيئن. الله.